نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے کل دشمناں تے لعنت، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ چونکہ اس پاک مجلس دا انعقاد، اس دا اہتمام، ساری نوکری ہک معروف ماتمی سنگت غلامانِ معصومین دے زیر اہتمام ہوندا ہے، تو میرا دل چاہندا ہے میں ماتم دے موضوع تے 5 یا 6 منٹ دی نوکری بس۔ اس دے بعد بابا سید سلطان الذاکرین قبلہ سائیں تشریف فرما ہن اور حاج صاحب بھی تشریف فرما ہن۔ میں آہدا پیاں، شبیر دے ݙکھاں دا احساس میکوں تھیندا ہے۔ پوری توجہ۔ شبیر دے ݙکھاں دا احساس میکوں تھیندا ہے، بلکہ او ہے حلالی، ݙکھ ایندا جیکوں تھیندا ہے۔ پوری توجہ۔ شبیر دے ݙکھاں دا احساس میکوں تھیندا ہے، بلکہ او ہے حلالی، ݙکھ ایندا جیکوں تھیندا ہے۔ میں آکھیا، ایہو تاں معجزہ ہے شبیر دا، اوئے ملاں، ماتم اساں کریندوں تے درد تیکوں تھیندا ہے۔ پوری کائنات اچ بسم اللہ، بسم اللہ۔ معافی چاہنداں، چونکہ وقت بالکل مختصر ہے۔ ہک یا ݙو شعر قصیدے دے اور التماس دعا۔ مصائب بھی حاج صاحب پڑھسن۔ پوری کائنات اچ محرم دے چن چڑھے، ایام عزا شروع ہوون، مخصوصیاں دے ݙینہہ ہوون، جیویں ہی اساں کالا لباس پیندے ہیں، مجالس دے اشتہار سامݨے آندن، ایویں ہی ماتم دا مخالف کھل کے سامݨے آ ویندا ہے، بھئی ماتم کیوں کریندن؟ ماتم دا ثبوت کیا ہے؟ اے کیوں کریندن؟ ایندا ریفرنس کیا ہے؟ ول اے اپݨا خون کیوں ضائع کریندن؟ پوری توجہ۔ اس ضمن اچ میں ماتم دے منکر نال ہک ڳل کرݨا چاہنداں، تہاݙی تائید اور دعا حاصل کرݨ واسطے۔ ہک اچی صلوات پڑھو، میں قصیدے دا آغاز کراں۔ چل بھئی، ڳل تھی۔ سپیڈ ٹھیک رکھݨی، سپیڈ ٹھیک ہوئی۔ عرض کر رہا، ہے سینہ بھی میرا، لہو بھی ہے میرا، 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 ہے سینہ بھی میرا۔ جیڑھا تیکوں تے میکوں ماتم توں رکیندا ہے، میں اوندے نال ہک ڳل کرݨا چاہنداں۔ میرا لہو بھی ہے میرا، ہے سینہ۔ ہر ماتمی نال میری گزارش ہے، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ میرا لہو بھی ہے میرا، ہے سینہ۔ توجہ۔ ہاں بھائی۔ لہو بھی ہے میرا۔ بتا مولوی تجھ کو تکلیف کیا ہے؟ بہت مہربانی۔ بسم اللہ۔ سارے ٻولو۔ بہت مہربانی۔ فرد ثانی پیش کرݨا چاہنداں۔ ہے سینہ بھی میرا، لہو بھی ہے میرا، ہے سینہ بھی میرا، لہو بھی ہے میرا۔ بتا مولوی تجھ کو تکلیف کیا ہے؟ نمازوں کا ماتم سے کر کے تقابل، نمازوں کا ماتم سے کر کے تقابل، یہ کس کے اشارے پہ تو چل رہا ہے؟ بہت مہربانی۔ علی علی۔ بہت مہربانی جناب۔ سارے ٻولو۔ بہت مہربانی جناب۔ میں بسم اللہ کراں۔ علی دے پتر دا ماتم، حسین دا ماتم، جیندے پاک خاک شفا تے سجدہ کریندا ہے، توں اوندے ماتم دا انکار کریندا ہے، بار بار آہدے ماتم کیوں کریندا ہے؟ میں ماتم دے منکر نال ہک ڳل کرݨا چاہنداں، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، خصوصی توجہ چاہنداں، دعوت پیا ݙینداں، پوری توجہ۔ میں اوندے نال ہک ڳل کیتی ہے، میں ݙیکھ کے ہر عزادار ماتمی زنجیر زن دی ترجمانی کر کے میں اونکوں آکھا ہے، لہو یہ ہمارا نکلتا رہے گا، اے ماتم کا منکر تو جلتا رہے گا۔ بسم اللہ۔ بہت مہربانی۔ بسم اللہ، بسم اللہ، پوری توجہ، عرض کر رہے ہیں۔ لہو یہ ہمارا نکلتا رہے گا، اے ماتم کا منکر تو جلتا رہے گا۔ اے ماتم کا منکر تو جلتا رہے گا، یہ جل جل کے مرنا، یہ مر مر کے جلنا، یہ جل جل کے مرنا، یہ توجہ۔ مر مر کے جلنا۔ جہنم سے پہلے یہ تیری سزا ہے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ بسم اللہ۔ ماتمی گھراں دا دستور کیا ہے؟ اے جیڑھے بچے، جیڑھے جوان ماتم تے ویندن، ہک علاقے دی ہک مستور مومنہ مائی، اوندا بچہ سکول واسطے ڳیا۔ سکول دے وچ کہیں حوالے نال اونکوں چوٹ لڳی، او ڈھے ڳیا، زخمی ہو کے گھر آیا۔ اوں مائی نے اونکوں سمجھایا، بیٹا، توں اپݨا خیال بھی کیتا کر، ذرا اپݨا احتیاط بھی کیتا کر۔ لیکن بچہ ہا، نہ سمجھیا۔ کجھ ݙینہاں دے بعد پھر چوٹ لڳ ڳئی، ول کجھ ݙینہاں دے بعد پھر چوٹ لڳ ڳئی۔ ماں نے اپݨی تبلیغ دا انداز تبدیل کیتا۔ ݙیکھ کے آہدی ہے، بیٹا، اگر اڄ تیں اپݨا خیال نہ کیتا اور تیکوں چوٹ لڳی، یاد رکھیں، توں گھر نہ پیا آویں۔ پوری توجہ، جیڑھی ماں پئی آہدی ہے، اگر اڄ تیکوں چوٹ لڳی اور تیرا خون نکل آیا تاں توں گھر نہ پیا آویں، توں اپݨا خیال نہیں کریندا۔ پوری توجہ، اوہا ماں ہے، اوہو بچہ ہے، اوہو چھوٹا ٻال ہے۔ 10 محرم دے ݙینہہ جݙاں صبح عاشور کوں اوہو بچہ ماتم دے حلقے آلے پاسے ٹردا ہے، اوہا ماں اپݨے بچے کوں اپݨے نال سݙیندی ہے، میرا بیٹا ذرا قریب آ۔ بچہ نال آندا ہے۔ ماں اپݨے بچے دے پاسے ݙیکھ کے آہدی ہے، کن پیا ویندا ہے؟ ماں، میں حسین دے ماتم تے پیا ویندا۔ ݙیکھ کے آہدی ہے، توں ہک چیز بھل ڳیا ہیں۔ اماں، میں کیا بھل ڳیاں؟ پوری توجہ۔ بیٹا، توں جو ماتم تے پیا ویندا ہے، ہک چیز بھل ڳیا ہیں۔ کیا؟ بیٹا، زنجیر چاوݨا بھل ڳیا ہیں؟ تیں زنجیر نہیں چلاوݨے؟ ہاں ماں، میں زنجیر چلاوݨے۔ اوہا عزادار ماں، مومنہ مائی، جیڑھی کل اپݨے بچے کوں آہدی رہی ہے، اگر تیرا خون دوبارہ نکلیا، سکول وچ تیکوں دوبارہ چوٹ آئی تاں گھر نہ پیا آویں۔ اڄ 10 محرم دے ݙینہہ اوہا ماں اپݨے اوں بچے کوں تبلیغ دا انداز تبدیل کر کے اوندے ہتھ تے زنجیر رکھ کے، پوری توجہ جیڑھے ماتمی بیٹھے ہو، اوندے ہتھ تے زنجیر رکھ کے اوہا ماں وصیت کر کے، نصیحت کر کے ݙیکھ کے پئی آہدی ہے، بیٹا، یہ زنجیر حلقے میں جا کر چلانا، لہو گر نہ نکلے تو واپس نہ آنا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بہت مہربانی جناب۔ بسم اللہ، بسم اللہ۔ اوہا مومنہ مائی، بسم اللہ۔ اوہا مومنہ مائی، اوہا ماتمدار تے عزادار مائی اپݨے بچے کوں تربیت ݙیندیاں ہویاں سوہݨی جئی تبلیغ کر کے ݙیکھ کے کھڑی آہدی ہے، یہ زنجیر حلقے میں جا کر چلانا، لہو گر نہ نکلے تو واپس نہ آنا، لہو گر نہ نکلے تو واپس نہ آنا۔ تو بیٹا ہے میرا مگر یاد رکھنا، تو بیٹا ہے میرا مومنہ مائی پئی آہدی ہے۔ مگر یاد رکھنا، تو اکبر کے صدقے میں مجھ کو ملا ہے۔ علی علی، بہت مہربانی جناب۔ آخری شعر، سارے ٻولو۔ آخری شعر اور اتھائیں التماس دعا۔ پوری توجہ چاہندا۔ اڄ توں 2 سال پہلے جھنگ دے ہک علاقے چ میں عشرہ محرم پڑھیا۔ ہک جگہ توں نوکری ݙے کے جݙاں میں ݙوجھی جگہ واسطے ٹریاں، پوری توجہ چاہندا، بالکل مین روڈ تے بینر لڳے ہوئے، پوسٹر چھپے ہوئے، کیمپ لڳے ہوئے۔ کجھ دوستاں، کجھ بندیاں ساکوں روکیا، میں اتھاں رکیا۔ پوری توجہ۔ آہدن، جناب کون؟ میں آکھیا، میں حسین دے پاک ذکر کرݨ واسطے، میں ماتمیاں دا نوکر ہاں، میں ذاکرین دا نوکر، میں مجلس واسطے پیا ویندا۔ اچھا، تساں مجلس تے تاں ویندے پئے ہو، اتھاں ذرا تشریف گھن آؤ، ایں کیمپ دے وچ خون دا عطیہ ݙے کے ونڄو۔ پوری توجہ۔ میں آکھیا، کس بات دا عطیہ، کیسا عطیہ، کیوں ݙیواں عطیہ؟ ݙیکھ کے آہدن، بھائی جان، اساں بھی تہاݙے ہم عقیدہ ہیں، تہاݙے ہم مسلک ہیں، ذرا میرے پاسے ݙیکھو، خون دا عطیہ ݙیوو۔ کوئی مریض، کوئی غریب جیڑھا خون نہیں حاصل کر سڳدا، بیمار ہوندا ہے، اساں اونکوں خون ݙیوݨا ہوندا ہے، مہربانی کرو۔ میں آکھیا، تہاکوں اے اڄ عطیہ 10 محرم دے ݙینہہ ہی کیوں یاد آیا؟ پوری توجہ، ایہو عطیہ تہاکوں 10 محرم دے ݙینہہ کیوں یاد آیا ہے؟ او آہدن، مہربانی کرو، رک تاں ڳئے ہو، ہݨے تاں تساں ونڄ کے ماتم دے حلقے چ اپݨا خون ضائع کرݨا ہے۔ پوری توجہ، ایہ لفظ ہوندے۔ ہݨے تاں ونڄ کے خون تساں ضائع کرݨا ہے، اس توں بہتر ہے اے عطیہ ساکوں ݙے کے ونڄو۔ جݙاں اس ماتم دے منکر نے، پوری توجہ، جݙاں بار بار آکھیا جو تساں خون ہݨ ونڄ کے ضائع کرݨا ہے، ایہو عطیہ ݙے کے ونڄو۔ تہاݙے نوکر نے ہر ماتمی دی طرفوں، ہر عزادار زنجیر زن دی طرفوں، ہر مومن سید غیر سید دی طرفوں، جیڑھے ماتم دے صحیح معنی عقیدت مند ہن، ہر عزادار دی طرفوں اس ملعون دے پاسے ݙیکھ کے میں ہک ڳل کیتی ہے، جݙاں اوں بار بار آکھا ہے جو میں تہاݙا ہم عقیدہ ہاں، پوری توجہ، اور عطیہ ݙے کے ونڄو۔ جݙاں بار بار اوں آکھا عطیہ ݙے کے ونڄو، میں اس ملعون دے نال ڳل کر کے آکھا ہے، تہاݙی طرفوں، اپݨی طرفوں نہیں، ہر عزادار موالی دی طرفوں میں اوندے نال ڳل کر کے ہک ڳل آکھی، اونکوں میں آکھا ہے، میرے پاس کوئی عطیہ نہیں ہے جو ماتم